Bonjour à tous, bienvenue dans ma chaîne Les Délices d'Orient, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser le Red Velvet Cake. C'est un gâteau rouge velours, très moelleux, parfumé légèrement au cacao. C'est une recette américaine facile à réaliser. سلام مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نديروا مع بعض وصفة الكيكة المخملية اللي سموها الغاد فيلفت. انا هذه غادي ندير بها غاطو عادي سامبل، دوك نوريكم كيفاش غادي ندير ديكو ان شاء الله. نتوما تنجموا ديروا بها لي لاير كيك باش ديروا لي غاطو دانيفرسير، تنجموا ديروها في اي نوع من الغاطو. Pour les ingrédients, j'ai besoin de 270 g de farine. بالنسبة للوصفة هنايا نحتاج 270 غرام تاع فرينة. j'ai 10 g de cacao. هنا عندي 10 غرام تاع الكاكاو. ثم ما تدوش الكحل الغامق، دوه شويه اللي يكون اللون تاعه فاتح. j'ai 280 g de sucre. عندي 280 غرام تاع سكر عادي. j'ai 3 œufs. هنا عندي 3 حبات بيض. 180 ml de l'huile. 180 ml تاع زيت. 180 ml de lait fermenté البن. عندي تاني 180 ملي تاع اللبن. une cuillère à soupe de bicarbonate alimentaire. هنا عندي مغرف كبيرة تاع البيكربونات ندوها غذائية. du colorant rouge ملون الغذائي الأحمر. une cuillère à café de vanille liquide ou en poudre. هنا عندي مغرف صغيرة تاع لا فاني. une pincée de sel قرصة تاع ملح. une cuillère à soupe de vinaigre blanc ومغرف كبيرة تاع خل. et pour le beurre j'ai besoin de 80 g de beurre mou. بالنسبة للزبدة هنا نحتاج 80 g تاع الزبدة تكون طرية. voilà, moi ici pour faire 3 génoises de 20 cm de diamètre j'ai doublé les doses. انا هنايا صنعت 3 تاع الجينواز، كل وحده والقطر تاعها 20 سنتيمتر. فوالا انا هنايا ضاعفت المقادير باش جاوني 3 تاع لي جينواز كل وحده وال 20 سنتيمتر تاع الديامتر تاعها. نتوما لا بغيتوها ما تجيش كيكه تاعكم طالعه ديروا غير 3 بيضات، هذا مكان. Voilà, ici j'ai préparé mes moules qui font 20 cm de diamètre. Voilà, j'ai pris 3 moules parce que je vais doubler la quantité, je vais doubler les doses, je vais faire 6 œufs au lieu de mettre 3. فوالا هنا باش نطيبهم دي 3 تاع هادو تاع ليمول، كل وحده وفيها 20 سنتيمتر في القطر تاعها. ديت 3 تاع ليمول باسكو غادي نضاعف انايا المقادير. Voilà, ici je vais découper des cercles. J'ai mes moules qui font 20 cm de diamètre, mais moi je vais rajouter 2 cm. Du coup je vais passer à 22 cm de diamètre au lieu de 20. Je fais ça pour démolir facilement mon gâteau après la cuisson. هنا كيما كتشوفوا معايا رسمت على ورق الطهي هكا دوائر. انا القطر تاعي تاع السني فيه 20، وبصح انا دائما نزيد هذيك 2 سنتيمتر زياده، ندير 22 سنتيم هكذا باش كي نجي نقلع الكاطو تاعي ما يسقليش في الجناب، يكون تجيني الحاجه شويه سهله على روحي. Et pour coller mon papier de cuisson, là je vais prendre une noisette de beurre. voilà, هنا ديت شويه تاع دهان درتها في المول هكذا باش نلصق الورق الطهي تاعي. Et pour une cuisson uniforme, moi j'utilise ces bandes de cuisson que j'ai pris sur Amazon. انا باش نطيبهم طياب واحد ويجوني كاع ما يجيش محروق في الجناب ويجي نيشان،
انا نستعمل هادو لي بوند. هنايا ينباعوا هنا عندنا في الخارج، ينباعوا في انترنت، بصح تنجموا تعوضوهم. بدك نوريكم طريقه واحده اخرى كيفاش ديروا لهم. تعوضوهم بالسوبالا، ورقه تاع الاكل، وتعوضوهم بالالومنيوم. بدك نوريكم كيفاش نديروا لهم. Par contre, vous pouvez remplacer ces bandes avec juste l'aluminium et du sopalin. Je vais vous montrer la méthode. Là, je vais découper de l'aluminium. J'ai pris à peu près la taille de mon moule. هنا كيما كنتو تشوفوا قبيله الالومنيوم دورته كاع السني تاعي هكذا باش ندي كاع لا طاي تاع المول تاعي تاع السني. Et là je vais déposer du sopalin. Je vais prendre la même taille de l'aluminium. وهنا حطيت السوبالان هذاك الورق اللي نقلو فيه تاع الزيت وتاع، حطيته وديت نفس الطول تاع l'aluminium تاعي. Et maintenant je vais essayer de mouiller mon sopalin. Je vais mouiller mon sopalin avec de l'eau. ودروك هنايا نشمخ في هذاك السوبالان تاعي، نشمخ فيه بالماء، الورقه تاعي بالماء. Et je vais essayer de former une bande qui fait la hauteur de mon moule. voilà ونسي ندوره هكذا باش يجيني نفس الطول تاع السني تاعي. Et là, je vais vous montrer comment on peut utiliser ces bandes. Alors, je vais tremper ma bande dans l'eau. Je vais l'essorer un peu. Puis, je vais la placer autour de mon moule. أنا هنايا غادي نستعمل هادوك لي بوند تاعي كيما قلت لكم، تعطي نفس النتيجة. اللي ما عندهاش هادي دير الالومنيوم والورقة تاعنا تاع السوبالان. Voilà, maintenant je vais commencer ma recette. Là, je vais mettre du beurre dans mon bol. Ouais, ici j'ai doublé les doses, du coup j'ai pris 160 grammes de beurre. Voilà, انا هنايا بديت الوصفه تاعي كما قلت لكم قبيله. غادي نضاعف المقادير. ديت هنايا 160 غرام تاع دهان. puis j'ai rajouté mon sucre sur le beurre. وزدت فوق هذاك الدهان اللي كان طري عندي زدت له السكر. puis je vais battre mon sucre avec le beurre à vitesse moyenne ونخلطهم مع بعض. Alors entre temps, je vais préparer le reste. Là j'ai pris un bol et je vais essayer de tamiser ma farine avec le cacao. Je vais rajouter la pincée de sel. انا هنايا بلا ما الدهان تاعي تخلط غايه مع داك السكر اللي راح يولي كريمي. ديت زلافه، ايوا سيت هكذا نغربل الفرينه، داك نزيد لها معها الكاكاو ونزيد معها شويه ملح، نغربلهم ونخليهم كي تغربلوها باش تجيكم خفيفه. Et maintenant je vais préparer les liquides. Je vais mélanger les liquides. ودروك غادي نوجد السوائل. Là j'ai pris 360 ml de l'huile. هنا ديت 360 ml تاع زيت. Puis j'ai rajouté mon لبن، mon lait fermenté. وزدت فوقهم البن تاعي. Le colorant alimentaire rouge. Vous pouvez utiliser soit en gel ou liquide. Moi je vais utiliser les deux pour avoir une couleur rouge. وهنايا زدت عليهم الملون الاحمر، ملون غذائي احمر. هي في الملون كل وحده كي بغاتها الاحمر تاعها، كي بغاتها الروج تاعها، ما بغاتها فونسي ولا كلير. Et je vais mélanger mes liquides. وانا نخلط السوائل تاعي كاع مع بعض. Et une fois mélangé, je vais le mettre de côté. ونخليهم على جهه. Et maintenant pour mon beurre, je vais passer à vitesse maximale. وهنايا هذاك الدهان تاعكم تاع قبيله زيدوا له في السرعه. Là je vais essayer de racler les parois de mon bol. هنا نسيي نهود كاع هادوك اللي يكونوا لاصقين لي في الجناب تاع البول تاعي تاع ولا الزلافه اللي بغات تخلط بالباتور نورمال. Puis je vais rajouter mes 6 œufs. ونزيد فوقها 6 حبات بيض كما قلت لكم انا دوبليتان. Je vais mélanger les deux ونخلطهم في زوج مع بعض.
Maintenant je vais arrêter mon robot. Donc غادي نحبس الخلاط تاعي. Voilà, c'est ça le résultat que je cherche. C'est une crème légère. هادي تحصلوا على هاد الكريمه تكون خفيفه. Maintenant je vais rajouter sur ma crème la farine que j'ai tamisée tout à l'heure avec le cacao. Et je vais essayer de verser petit à petit. وهنايا فوق هذيك الكريمه تاعي غادي نسي غير بشويه بالمغرف ونزيد هذاك النواشف تاعي تاع قبيله اللي غربلتهم مع بعض حتى نكملهم كاع. Là, je viens de verser mes liquides. وهنايا فرغت كاع السوائل تاعي تاع قبيله البن مع الزيت فرغتهم على العجينه تاعي. Et je continue à battre le tout. وهنا نواصل في الخلاطه تاعي. Pour ma couleur, je trouve qu'elle est pas assez rouge, du coup je vais rajouter un peu de colorant. هنا غادي نزيد شويه تاع الملون باسكو مازال ماهيش حمرا غايه. دوماج ماش باقي لي بزاف، du coup غادي ندير اللي بقى لي. Et maintenant, je vais verser le vinaigre blanc sur le bicarbonate. ودروك غادي نفرغ الخل تاعي فوق البيكربونات ونخليهم يتفاعلوا. Et à l'aide de ma petite cuillère, je vais essayer de mélanger les deux. وهنايا بالمغرف الصغيره نسي نخلطهم مع بعض. Puis je vais verser le liquide sur ma pâte. ونفرغ هذيك الخليطه تاعي فوق العجينه تاعي. Et si vous voulez une couleur rouge foncé, vous pouvez rajouter un peu de colorant. راه هنايا نتوما الا بغيتو تكون احمر غامق تنجموا تزيدوا شويه تاع ملون غذائي. انا ما بقاليش هنايا وخليتها كيما هكذا. Et maintenant je vais diviser ma pâte en 3. Voilà, دروك غادي نقسم العجينه تاعي على 3. غادي نوزنها ونقسمها على 3 باش نديرها في لي مول. Pour ce gâteau, le mieux c'est d'utiliser plusieurs moules pour la cuisson. Si vous faites juste 3 œufs, vous pouvez utiliser 2 moules. وهنا كيما قلت لكم الافضل للطياب تاع هذه الكيكه هي يكون عندكم، لا كان درتو 3 حبات بيض يكون عندكم 2 سنيوات. انا في 6 درت 3 بصح زعما لو ميو هي تقسموا لاباط تاعكم، بس لو كان ديروها كاع في مول واحد تغبنكم في الطيب في الوسط، تبقى لكم طيب لكم في الجنب وتبقى في الداخل خضراء. ومين تكونوا طيبوا فيه باش تشوفوا لا كان طاب ولا لا، دخلوا العود تاع الشوا ولا دخلوا الخدمي تاعكم شوفوا في الوسط له طيب ولا لا. Et maintenant je vais placer mes bandes de cuisson autour de mon moule. ودروك هادوك كيما هذاك الالومنيوم اللي صنعناه قبيله مع بعض غادي نديره كاع المول ندورها عليه. Mon four est déjà allumé à 180 degrés. انا الفور تاعي الفرن تاعي حميته ديجا، سخنته ديجا من قبل. لكن عندكم تاع المروحه ديروه 180 درجه، ولكن عندكم العادي تاع الغاز شعلوه جوست من التحت، وكل وحده والفور تاعها نورمال وحده وتعرف الفرن تاعها كي طيب. كيما قلت لكم هي غادي يبان لكم من الفوق بلي طابت، بصح ما تقلقوش وتخرجوها نتوما دخلوا العود تاع الشوا ولا دخلوا الخدمي وشوفوا. لكن شفتوها من الفوق حمارت وقعدت هكذاك خضراء، غطوها بالالومنيوم وخلوها في غرضها تطيب لكم. Et maintenant je vais enfourner mes gâteaux. Mon four je l'avais déjà allumé à 180 degrés. ودروك ندخلهم الفرن تاعي اللي شعلته ديجا سخنته على 180 درجه مئويه.
Là, je viens de les sortir du four, je vais les laisser refroidir. Et pour la cuisson, il faut toujours vérifier avec un cure-dent ou un couteau. هنا خرجتهم من الفرن تاعي دوك غادي نخليهم يبردوا. Voilà, c'est ça ma génoise, elle est vraiment légère. Voilà, كيما كتشوفوا معايا هذه هي الجينواز، فرانشمون تجي فريمون خفيفه. ها هي بردت غايه. Je vais vous montrer comment je vais la décorer dans la prochaine vidéo. في الفيديو القادم ان شاء الله غادي نوريكم كيفاش غادي نزوق الكاطو تاعي. Voilà, c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. On se retrouve dans la prochaine vidéo pour faire la décoration de ce gâteau. هذه هي الوصفة تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا في الفيديو القادم باش نديروا الديكور تاعها مع بعض. À la prochaine, au revoir.